الخير فلاون، صباح الخير عليكم. J'espère que vous allez bien. نكيني صباح الحمد لله. غالا غدا باش نتمنى حتى 10 في العالي ان شاء الله. الصحة لهنا داون، الصحة لهنا بالوقامة. كاين صبيع السفن صباغ سكسو زعما واش تخدم نتعاشر. Voilà كني صبي السفنج بقى نخدم الوعده، نخدم سكسو سو بوليس وشدلو حنين نلعب. Bon كيما شي شدلو حنين نلعب mais ساعة غشدلو. Voilà donc نتمناو نتاع 10 في العدد والصحة لهنا ان شاء الله. Et puis je voulais juste dire un mot par rapport à 8 سنين كي كان في ثمورت. ان شاء الله هذه سقسي ربي تيمس هادي في ربي الشفاعة، هذا رحمة ربي كويدا كيموتن، هادي في ربي الصبر ويدي يديرن. Voilà تاع 10 الساعة لهنا ان شاء الله. Bisous.